مۇھاكىمە، ۋەتەنداش، سىز بىلەن بىللە. مۇھاكىمە، بىز ئەۋۋەل بىرىنچىدىن باشلايلى. مەسىلەن، كىشىلىك ھوقۇق. بۈگۈن چىسلاغ 2023-يىل 11-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. كىشىلىك ھوقۇق. تۆت كۆزىمىز بىلەن كۈتتۇق. بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتى كالىفورنىيە سان فرانسىسكودا ئوتتۇرىغا قويۇلامدۇ؟ كىشىلىك ھوقۇق قايسى دەرىجىدە قويۇلىدۇ؟ ھازىر بىزنىڭ خەۋىرىمىز يوق. لېكىن بۇ كىشىلىك ھوقۇق ھازىر ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا، يىراقتىن ئېيتقاندا 45 يىل، يېقىندىن ئېيتقاندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئاقسارايغا كىرگەندىن باشلاپ، شۇنداقلا كونكرېتلاشقان ۋاقتى ھەم ئالياسكا سۆھبىتى، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرىپ، 2021-يىلى 3-ئاينىڭ 18-، 19-كۈنلىرى ئالياسكا شتاتىدا جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىللىرى مىنىستىر ۋاڭ يى ۋە مىنىستىر ياڭ جيېچىلار قاتارلىقلار بىلەن ئالياسكىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆھبەت ۋەكىلى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن سۆھبەت ۋەكىلى قاتارلىق ئىككى دۆلەت ئامېرىكا جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى ئالياسكا شتاتىدا سۆھبەت ئۆتكۈزدى. شۇ كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆھبەت مەيدانىدا ھەم مۇخبىرلارغا ھەم مەن سۆزلەۋاتاتتىم، توختاپ تۇرە، خاپا بولما. مۇخبىرلارغا ھەم پۈتۈن دۇنياغا ھەم شۇنداق جاكارلىدى. ئۇيغۇر ياكى شىنجاڭ، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تەيۋەن، بۇ رايونلار ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. بىز شۇ كۈندىن باشلاپ دەيمىزكى، جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا كىشىلىك ھوقۇق مەسىلىسى دەپ قويۇلۇپ كېلىۋاتقان مەسىلىنىڭ خاراكتېرى ئۆزگەردى. تامام ئۆزگەردى. خاراكتېرى ئېچىۋېتىلدى. ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئېلىپ بېرىلغان سۆھبەتلەر بۇ يەردە كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچىلا ئەمەس، بەلكى بۇ رايونلار، بۇ ئۆلكىلەر جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس دەيدىغان نۇقتىدا تۇرۇپ سۆزلەندى. سۆھبەت شۇنداق ئېلىپ بېرىلدى ۋە سۆھبەتنىڭ جەريانى ئاشۇنداق مۇرەككەپ بىر جەريانغا كىردى. بۇ ھەم جۇڭگو كومپارتىيەسىگە ئايدىڭ، ئاشكارا بولغان ئىشتا، ۋەتەنداش. ئەمدىلىكتە ئاقساراينىڭ بىخەتەرلىك كومىتېتىنىڭ باياناتچىسى كوربى ئەپەندى دەل مۇشۇ كۈندە، مەسىلەن، كاپالەت بەرگەندەك خۇددى ۋە ياكى بۇ جەرياننى كىشىلەرگە تاپشۇرۇشقا ئالدىرىغاندەك خۇددى شۇنداق سۆزلىدىكى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن ئۆتكۈزىدىغان سۆھبەتتە ئوتتۇرىغا قويۇلىدىغان مەسىلىدۇر. شۈبھىسىزدۇر. مەن بۇنىڭغا چوقۇم ئىشىنىمەن. ئەزەلدىن ئوچۇق سورۇنلاردا ھېچقاچان ئامېرىكا قوشما شتاتلىرى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى تاشلاپ قويغىنى يوق. بولۇپمۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسى بار دۆلەتلەر بىلەن، رەھبەرلەر بىلەن ئۇچراشقاندا، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ھېچقاچان كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى تاشلاپ قويغىنى يوق. ئاندىن دىققەت قىلدىڭىز، مەن تەكرارلاپ ئوقۇدۇم. بۇ قېتىم باياناتچى جون كوربى ئاقساراي بىخەتەرلىك كومىتېتىنىڭ باياناتچىسى بىر جۈملىنى قوشتى. بۇلار خۇددى دۇنيادىكى باشقا مىللەتلەرگە ئوخشاش. كاتتا گەپ. مۇشۇ جۈملىنىڭ قوشۇلۇشى ئىنتايىن كاتتا گەپ. باشقا مىللەتلەرگە ئوخشاش پۇقرالار ھوقۇقى. بۇ جۈملىنىڭ قوشۇلۇشى ھەم ئىنتايىن كاتتا گەپ. پۇقرالار ھوقۇقىدىن ۋە يەنە كىشىلىك ھوقۇقتىن دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى مىللەتلەر ۋە خەلقلەرگە ئوخشاش بەھرىمەن بولالايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنى ئۈمىد قىلىدۇ. شۇڭا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ مەسىلىدىكى ئۈمىدىنى كۆرۈشنى خالايدۇ. شۇڭا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈمىدى بۇ مەسىلە بويىچە ھەرگىز ئاجىزلىمايدۇ. تاپشۇردىغۇ سىياسەتنى، ۋەتەندىشىم. مەن تۈنۈگۈن نېمە دېدىم؟ جۇڭگونىڭ ۋەزىيىتىنى مەن سۆزلىدىم. سىز سۆزلىدىڭىز. بۇ ۋەزىيەتنى بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن ئۆزى سۆزلەپ بەردى دېدىمغۇ، ۋەتەنداش. ئالاقە مۇناسىۋەت، تېلېفوننى قولغا ئېلىپلا سۆزلىشەلەيدىغان مۇناسىۋەت. چۈنكى كىرىزىس دەۋرى، بەلكى شۇنداق يېتىپ كېلىدىغان كىرىزىس دەۋرىدە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو تەرەپ بىلەن، پارتىيە تەرەپ بىلەن، جۇڭگو تەرەپ بىلەن، ئارمىيە تەرەپ بىلەن تېلېفوننى ئېلىپلا سۆزلىشەلەيدىغان ئالاقە مۇناسىۋەت. ۋەسسالام، ۋەتەنداش. بۇ قېتىمقى سۆھبەتنىڭ يەنە جەريانى قانداق سۆزلىشىدۇ، سۆزلىنىدۇ، بۇ ئىككى ھۆكۈمەت، ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش. لېكىن سىز بىلەن بىزگە كېرەك بولغان بىر جۈملە پىرېزىدېنت جو بايدېننىڭ ئاغزىدىن چىقتى. تېلېفوننى قولغا ئېلىپلا سۆزلىشەلەيدىغان ۋەزىيەت، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن ئىككىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى، ۋاي، كەچۈرۈڭلار، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئەمەس، دۆلەت كومىتېتى باياناتچىسى جون كوربى ئەپەندى نېمە دېدى؟ پۇقرالار ھوقۇقى، كىشىلىك ھوقۇق. مەن بۈگۈن شۇنداق ئېيتىمەنكى، رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى سۆھبەت ئۆتكۈزىدىغان مۇشۇنداق مومېنت ۋە ياكى بىر سۆھبەت ئۆتكۈزۈۋاتقان مۇشۇنداق بىر پەيت، يىغىن ئېچىلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ئاقسارايدىن ئىككى بۈيۈك سادا، ئىككى جۈملىلىك بۈيۈك سادا ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. تېلېفوننى ئېلىپلا سۆزلىشەلەيدىغان ۋەزىيەت. ئىككىنچىسى، جون كوربىنىڭ باياناتچى ئاغزىدىن چىققان سۆز پۇقرالار ھوقۇقىدىن، كىشىلىك ھوقۇقتىن بەھرىمەن بولىدىغان، بەلكى دۇنيادىكى باشقا مىللەتلەر ۋە باشقا خەلقلەرگە ئوخشاش بەھرىمەن بولىدىغان. ئىككىنچى گەپ، ئىككى خىل سادا، بىر ھۆكۈمەت، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىدىن چىققان ئىككى خىل سادا سىزگە، بىزگە نىسبەتەن ئېيتقاندا، بىز يەنە چوڭقۇرلاپ بۇنى تەھلىل قىلىشىمىزغا ئەرزىيدۇ. تېخىمۇ ئىچكىرىلەپ بىلىشىمىزگە، تونۇشىمىزغا ئەرزىيدۇ. بۇ سۆز بۈگۈن ئاقسارايدىن چىقتى، ۋەتەنداش. بۇنىڭدىن بۇرۇن 11-ئاينىڭ 8-كۈنى بۈيۈك بىرىتانىيە پادىشاھلىقى، بۈيۈك بىرىتانىيە پادىشاھلىقى پادىشاھ ئوردىسى بوكىنغھام، پادىشاھ ئوردىسىدا پادىشاھ چارلىز ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە خانىمنى، رەھىمە مەھمۇدنى كۆرۈشتى. رەھىمە مەھمۇد بىلەن كۆرۈشتى. دېدىكى، سىزنىڭ قىلىۋاتقان ئىنسانىيەتكە قوشقان تۆھپىڭىز ئۈچۈن مەن سىزگە مىننەتدارلىق بولىمەن، بىلدۈرىمەن. كۇپايە، ۋەتەندىشىم. ئىككى بۈيۈك دۆلەت دۇنيادىكى، دۇنيادىكى ئىككى بۈيۈك دۆلەت بوكىنغھام پادىشاھ ئوردىسى ۋە ئەنگلىيە بۈيۈك بىرىتانىيەنىڭ پادىشاھى ھازىرغىچە مەن بىلسەم، كۆرسەم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتلىرى بېرىپ كۆرۈشىدۇ، كۆرۈشەلەيدۇ، ۋەتەنداش. ئارىلىقتا مەرھۇم پادىشاھ ئېلىزابېت جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن ئىدى. بەلكى شى جىنپىڭغا ئىلھام بەرگەن ئىدى. شاڭگاڭ ھۆرىيەت، شاڭگاڭ ئەركىنلىكى، خوڭكوڭ دېموكراتىيەسى توغرىسىدا بەلكى رەئىس شى جىنپىڭغا ئىلھام بەرگەن ئىدى. ئەمدىلىكتە مېنىڭ خاتىرەمدە قېلىشىچە، بوكىنغھام بۈيۈك بىرىتانىيە پادىشاھ ئوردىسى پادىشاھ چارلىز ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە مەھمۇد بىلەن كۆرۈشتى. مەن باشقا سېلىشتۇرۇشلارنى سېلىشتۇرماي، ئەقىللىق ئادەم، تەسەۋۋۇر كۈچىگە ئىگە ئادەم، ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىۋېلىڭ، ئۆزىڭىز ئانالىز قىلىۋېلىڭ، ئۆزىڭىز ئويلىۋېلىڭ، ۋەتەندىشىم. بۈگۈن بۈيۈك بىرىتانىيە پادىشاھى چارلىز ئۆزىنىڭ ئوردىسى، بوكىنغھام ئوردىسىدا ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە مەھمۇد بىلەن كۆرۈشتى. ئەمدى ئاقسارايغا كەلدۇق. ئىككى سادا، ئەڭ بۈيۈك ئىككى جۈملىلىك سادا. پىرېزىدېنت جو بايدېندىن چىققان سادا. تېلېفوننى ئېلىپلا سۆزلىشەلەيدىغان. جۇڭگودا پارتىيە بىلەن، جۇڭگودا ئارمىيە بىلەن. بۇنىڭ مەنىسىنى مەن ھازىر يەنە كېڭەيتىپ تەھلىل قىلىشىم كېرەك ئىدى. ۋەتەندىشىم، بىر جۈملە قىستۇرۇپ قوياي. 40-يىللاردا، 48، 47-يىللاردا 1920-ئەسىرنىڭ ترۇمېن ھۆكۈمىتىنىڭ گېنېرالى ستىۋېن، گېنېرال ستىۋېن جۇڭگودا، جۇڭگونىڭ ئارمىيەسى، جاڭ جيېشىنىڭ قولىدىكى ئارمىيە. بۇ ئارمىيەگە قوماندانلىق قىلدى، بىر مەزگىل كېيىن ترۇمېن ئېلىۋەتتى. بۇ سەۋەبنى مەن بىلمەيمەن، ترۇمېن ئېلىۋەتتى. مەن شۇ ۋاقىت سىزگە دېدىم، ئەگەر شۇ ۋاقىتتا گېنېرال ستىۋېن جۇڭگونىڭ گومىنداڭ ئارمىيەسىگە قوماندانلىق قىلغان بولسا، قۇرۇقلۇقتا جۇڭگو گومىنداڭغا غەلىبە قىلغان بولاتتى، بۈگۈنكى كومپارتىيەگە ئورۇن يوق ئىدى. ئىككى پارتىيە نۇقتىسىدىن ئېيتقاندا جۇمۇ. ئۇيغۇر ئۈچۈن قانچىلىك ئەھمىيىتى بار، بۇنىڭ ئۇنى تارىخ ئىسپاتلاپ بەرسۇن، مەن بىلمەيمەن. لېكىن جۇڭگودىكى ئىككى پارتىيە، گومىنداڭ پارتىيەسى ۋە گۇڭچەنداڭ پارتىيەسى ئۈچۈن مانا مۇشۇنداق ئالەم شۇمۇل ئۆزگىرىش ئېلىپ كېلەتتى. ئۇ ۋاقىتتا پىرېزىدېنت ترۇمېن گېنېرال ستىۋېننىڭ جۇڭگو ئارمىيەسىنىڭ قوماندانلىق ھوقۇقىنى ئۆتكۈزۈپ ئېلىشىغا ماقۇل دېمىدى. تارىخ كەتتى، ۋەتەنداش. يانتاق سۆزلىمىگەن سۆزلىرىمىز بار. خۇدا خالىسا، ئاستا-ئاستا چىقىدۇ ئوتتۇرىغا. مانا مۇشۇنداق كۈنلەردە بۈگۈن ئەمدى ئاقسارايدىن چىققان ئىككى خىل سادا، لېكىن بىر ھۆكۈمەتنىڭ ساداسى، بىرى پىرېزىدېنت جو بايدېننىڭ ئۆز ئاغزىدىن چىققان سادا. يەنە بىرسى ئاقساراي بىخەتەرلىك كومىتېتىنىڭ باياناتچىسى جون كوربىنىڭ ئاغزىدىن چىققان سادا. كىشىلىك ھوقۇق ئامېرىكا ھەرگىز تاشلاپ قويمايدۇ. كىشىلىك ھوقۇق، بولۇپمۇ ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى باش جۈملە ھەرگىز تاشلاپ قويمايدۇ. بۇ قېتىمقى سۆھبەتتە سۆھبەتلىشىدۇ. بۇ كىشىلەر، مەسىلەن، مەن قەۋس ئىچىگە ئالدىم، تىرناق ئىچىگە ئالدىم، ئۇيغۇردەك، تىبەتتەك كىشىلەر، ئۇيغۇردەك، تىبەتتەك مىللەتلەر، خورلانغان مىللەتلەر، بېشىدا شۇنداق گەپ بار، خورلانغان مىللەتلەر ئەمدىلىكتە پۈتۈن دۇنيادىكى خەلقلەر ۋە مىللەتلەرگە ئوخشاش پۇقرالار ھوقۇقىدىن بەھرىمەن بولۇشقا ھوقۇقلۇق، كىشىلىك ھوقۇقتىن بەھرىمەن بولۇشقا ھوقۇقلۇق. بۇ ئامېرىكىنىڭ ئۈمىدىدۇر. ئۈمىد قىلىۋاتقان ئامېرىكىنىڭ بۇ ئۈمىدى ھەرگىز ئاجىزلىشىپ قالمايدۇ. مانا بۇ، ۋەتەندىشىم، بۈگۈنكى ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك جاھاننىڭ ۋەزىيىتى. ئەڭ قىممەتلىكى ياۋروپادا بۈيۈك بىرىتانىيە. ئەڭ قىممەتلىكى ئامېرىكا قىتئەسىدە ئامېرىكا قوشما شتاتلىرى. ئۇيغۇر. تۈنۈگۈن سىلەرگە ئوتتۇرا ئاسىيا توغرىدا سۆزلىدۇق. ئەنە بۇنىڭدىن كېيىن قارىغاندا ئوتتۇرا ئاسىيا توغرىسىدا سۆزلەيدىغان سۆزىمىز كۆپىيىدىغاندەك تۇرىدۇ. ۋەتەنداش نېمە دېدى؟ تۆۋەن پالاتا، ئەنگلىيە پارلامېنتى 2024-يىلى ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەتكە بىر دۆلەت، بۈيۈك بىرىتانىيە دۆلىتى قوشۇلغان مۇنداق بىر فۇنكسىيەنى ئوتتۇرا ئاسىيادا تۇرغۇزىمىز دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى 7 يىللىق پىلان، 2019-يىلدىن 2025-يىلغىچە. ئالدىمىزدا 2024 پەقەت بىر يىللا قالدى، ۋەتەنداش. ئاللا كۈلگىنى نېسىپ قىل جۇما، خۇدا. بۇ دۇنيانىڭ ۋەزىيىتىدىكى بۇ كارامەتلەرنىڭ ئالدىدا كۈلگىنى نېسىپ قىل، ئاللا. خىتاي ھۆكۈمىتى. ئەمدى بىز ئىككىنچى قەدەمدە مۇھاكىمە قىلىدىغىنىمىز رەئىس شى جىنپىڭنىڭ بۇ قېتىم كالىفورنىيە سان فرانسىسكودا قارشى ئېلىش زىياپىتىدە، شى جىنپىڭ شەرىپىگە بېرىلگەن قارشى ئېلىش زىياپىتىدە. بۇ زىياپەتنى ئاممىۋى گۇرۇپپىلار، ئاممىۋى تەشكىلاتلار دېگەندەك، مۇشۇنداق يۇقىرى قاتلاملىق تەشكىلاتلار ئورۇنلاشتۇرغان زىياپەت ئىكەن. شۇ زىياپەتتە سۆزلىگەن سۆزىنى تەھلىل قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.